Chakaya, it will be in Chakaya, Yakarmun. Ayayar Ken, Waria, Hadi interrupt, consider either you women are you. Ila Hiba Lagahela, I will sue the Guinea. Lakin Chirkega, Gadan Mayo, Chirkega, Gadan Mayo. Waria, you know Chirkega, Kagan, I said, Abu Dona, Urega, Ilayale. Where ye, where any shagaya, while I lay a mother Somalia day. Umbetsu Mali Lala Rahaban Wahi. Interrupt men and hasten. Go Tamba Nusud the Senate Dunini. Willie Man Nuhilin. Adoba Rabinu Nagusu Dulu. Gul Kayagi Abata Yadi Gato. The Halki Uba Kayaga Gato. O Lower Ego. O Odega Urega, he will have you who reach you. Hago Kakane Idaeta Ubetus Hekaro. Hago Kakane Idaeta Ubadi Bari Somalia could be Hinkaro. حقوق ككيني ما انت امد السومالي لاندت كي دقي جري بقول كي بسي ديتن ارينتا موغلا بقول كي بسي ديتن هدي امد سومالي يدو اسكير بتاكته الان والله يو بالله يو تلاهي برعية بربرية هرقي سبا يغي يكو سودويني برعية بربرية هرقي سبا امد السومالي لان لورن جري يا اوغايدين هلكي سومالي كلي چوغين ايا ساكا يدن كو سودويني اتسا ايدين يغي ساني مجرتو وهذا هلان سومالي اسقرب تاكته وروحن ويدين شغينا وحن امد الدادي هنا يسا سداويك مكرافون كمركة هرقي سلا لدح مرا يسا سداويك حافو قارة او راقة او بضن ايا وحن دادي هنا يسا او يدو سيدته ولا الله يال وحن ويدين شغينا بربرا يجبوتي وو حرميان والله بالله تالله دكده شبوت بربر أصير شقيسا مالك تاسين أو قدام بيسا مالك تيسا دكده ودي ساتو أيا ينو قدام بيسا بربر دم بو طريق الله الله هذا الحيو ليك تاسين أو قدام بيسا جيس كأفريقيا وحورابين دونتا دولة بدل لوريكتي بدل عسل وريكتي أيا ورابين دونتا وأنا أوجان دونتان قلب كله إثيوبيا مالك تاس أي بدل لوريكتو ayay soo guureysa ayay hee soo guureysa waxay imanaysa Hargeysa waxay imanaysa Berbere waxay imanaysa Awdal waxay la wareegaysa dhamaan jiidahaas ay la wareegaysa 15 milyan oo dumar iyo caruur ah iyo ciidana ayaa imanaya waxaan idu tusay idinko minority Falastiin ka ay xun oo dhagax xaturaya badna xabsi lagu qurmiyay ayaan ugu wallahi idin tus waxaan idin tusay idinkoo noqday dad daciif oo qarmuun oo masayda loo jiray Kenya ay bari lahaayeen oo kale kaliita ayaan idin tusay waxaan idin tusay idinkoo badiyay bariba dhulkiina lala wareegay ummada Soomaaliyeed waxaan u sheegayaa dawladda Soomaaliya waxaan u sheegayaa wadanka ka masuulka ah waxaan u sheegayaa waradeer dulka Soomaaliyeed iyo badda Soomaaliyeed in la gato oo aasi eegataan waa madnuuc soo dhageysa hadalka Jaamac Shabeel waa waxaan inta idin sheegayo waa hadal aan xadiis ka dhicin waa waxaan 24 ka saacad idin sheegayo Allah ka raali noqde idin sheegay soo dhageysta waxaan idin sheegayaa waxaan walaal walaal iga sheer gareeyaa waxaan idin sheegayaa in Itoobiya barteedii joogi mayso mar haday bad iyo bari isku qofalan heshay wariya Itoobiya qoomiyadeeda soo eeg kulli dhulba isku haystaan oromadu amxaaraday hor fadhida amxaaro digreey bay hor fadhida agaaneen amfartu eed bay hor fadhida dhammaantood dhulba isku haystaan marka la yiraahdo bad iyo bari bilaashaba la soo helay oo maaba oo aan cidiba haysan ayaa la soo helay la yiraahdo ilaahay baan idin ku dheershay ma aaminsan tihiin 10 sano ee soo socday inaad sii joogaysaan dhulkan ma u maganaysaan no ma sii joogaysiin wariyaa 15 milyan oo ciidan iyo ciyaal iyo dumar baa la keenayaa marka horena ilaa 100 kun oo oromo aba gobollada Soomaaliland jooga ama Itoobiyaana magaca doonto ugu yeedh ayaa jooga dadka imika komentiyada ku caytamay ugu badan ab Soomaaliga bartay ee TV-yada inoo toban inta ugu badan wax lagu leeyahay waa oromadii joogtay ayaa lagu leeyahay maalinta ay dekedda Itoobiya furanto haday badaa la wareegto soo shakhsi ma yihi wallahi billahi tallahi Itoobiyaan wax kale soo degayna
هذا يعرفين تاسي صورة كشان صعطو وايو عشور تقول خدي قيسا وايو دت كذا دت بدنا وايو قيس كاب ريكوردن بيو رابين قيسا ما علي تاسا وجود بيسد دكت سومال لانو عدي هذا الهيسا أمي بربنا لا يداخله شد واي حرميسا كبوتي لك سيدرن كبوتي يدو واحد هيسا تدولة جورة أكبر فديا سلقيه بحسي وادل قارة بدل بحيه تيلا ماها لكن عدة الباب كلو شيء يو دكت بربنا إما كده كده بربرح ولا كده في وجوه بدن كل الكشانات بكي ما دان وهذه سيف إيريا ومدى الصومالي لما يساق مدى أرود أمه ويا إدجن إيا در إدجن إيو أيا كده في ده كدينا مدى الله بعد ده كده واحد كسر ده جنب قول كي بالليح ده نتوب يي كلام أما نين يساق هكينه أما نين داروده هكينه أما نين سمروني هكينه أما نين عيسى هكينه أما نين ديك كلاه هكينه واحد ده كده بربرك كسر ده جنب قول كي بس ديت بقول كي بالليح ده نتوب يي كلام ما لي تادي توبية بدأني كور يتشو إعد برجاجي كربرس يسو إيشان يتبني إيشان يتبني مليون يتبياني كوي ما دان وريا ما هو مالنا سعيد دي كدم بي وسمالي لا لا يرادو الله سوحد القاضي يامي بربرا لا يرادو والله وبالله وطلعي قرمون باد نقونيسا هل كاق ورد لك لدعو عياد نقونيسا وامحار كرد عاد نقونيسا وحبسي يدا كقور ميسان إنو كاو فلسطين كا إيطاليا ربان دي تسا سو ايه كتو بيه قده هيدا لمن تلقوم يدو للبا يسخو هايستان مركا ساكا لقود هو دول يبد بلا سال سوحي لاي إلهيو ضدك عمدا إلهيو ضدك عمدا أكيد بحي وحلايا حي ومدى الصوماليين وحنو الشيقية ورديك الربين ودولك يجا حراشا وارمو أو والله يانو يدين دوما أسلم شقاكو مالي قرن مين ميلو كيمي ونودون تي ويدين كان ناركا وقرشان لغا شقيني يكتو كي سنة وقود بيسي أمال إحنا كي سنة وقود بيسي وسيستم صوت حنا وحني ما هو حيارة وسيستم صوت حنا إلا قوني ستاق يك وحبا وقرشان سكوحران أول لغا شقين اي سيبادا يدي يبرهي كي أمد الصومالي اللولو وليو وياي وربرتينا بقول يدل تصدم كي ناسي قشر كريا معايا كان إنسان وياي وحقارو يقام مقاني مكرو أبدك أبدك سعيا الله ربعين وحيني حقيني لغاتو والله بان بين دين شيغين اوبدك اوبدكيسا دولينما لاقول ربا غميسبا لاقول ربا ان هلكا قانسيد ان هلكا لاغار دحب على محاربا لاغار ربا ان دولودا لاغار ربا ان دغخ تورتا لاغار ربا وريا وحن دين شيغيا ان وحن دين شيغيا ولاليال ايتوبيا هلكيدي ما اوليسو way soo guureysa hargeysa la wareegayaan berberay la wareegayaan booramay la wareegayaan 15 milyan oo dumar iyo ciyaal iyo caruur iyo askar ayaa badiyo bariga ku soo fadhiisanaya dhamaanteed way soo durkayaan waayo dhul bilaash la soo xaq adeer um baarlamaanka Soomaaliland baarlamaanka Soomaaliya madaxweynaha Soomaaliya dhamaanteed waxaan u leenahay umada Soomaaliyeed tani waa taynu ku midoobi lahayn fadhiga kaka ساك ريركي يساق لولان جري قوني يسوتاك اي كغدك تي بقول كيبا سيديتان ارينتان مو اقلا مرا عركي كران يا اقل ايرا اوراقا او نقود احجرتي او نلاقود در صدي او قرشا ام بدن لغا شقين اي ايا ايقو والله ارينتا وطخ بلو فير صدا تدك تيفيه دا ينوتو بان بلو فير صدا واحي كهد ليان بلو فير صدا وحبا واين اوراقا او نقود شرتيون ايوم باسدانو حد لي لكن ساق صح دا إديك الصومالي إدلي إنو عيبا وشيكيا لا موغرا وحن أدير أدير أغوان سيبان دين تيه دلك وقب حيا أغوان سيبان دلك عرور تيه دي بير كودة ويهبين إيا أغوان سيبان هنتي دي أويا شيد ديدين ويهبين إيا أغوان سيبان عمحار وكين إيا أغوان سيبان كنيسة دلك إيقا وكين إيا أنيقا إيما ودد وراق وراق دلايو إليا لنايا دكت إيقا حد إيقا حد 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 سود وهذا ولا ليال واحد يدين شيء ولا ليال واحد يدين شيء إساق ساق بقول كي بس يديتن إيه سمرهون إيه عيسي أمدي هل كاد جنيد بقول كي بس يديتن وح ما أقوله هل حافظ با وذا تا وراجع أبدا بلادك هو فيرسو تيفي إذا مركب تبي شيء كده ضيلك حلا واحد يدين شيء واحد يقول تدوبات هذا صوص على وحينا قبسن دونا شوية بالله شوية بيا الصوماليا وحني أدال لك شيء دنيا
هذا اللي قلت شهدين اياه وين اذوح فهنته واحد اللي قلت شهدين اياه فرشلك واحد اللي قلت شهدين اياه دولك الصومالية ذا الحراشي واحد اللي قلت شهدين اياه عدوك الله صوته واحد اللي قلت شهدين اياه قولها محارك اللي سوسدو ايه اللي قلت شهدين اياه واحد ورهالي هذا اب صومالي قلت دينا السوقان تبرافك بروا صحي لكن دين مقرين كرو والله بالله تالله قوله أم حرب على يدين صوضة والله هدير من دون إنسان وهل كان يدين كلا دعية بري طبعا سنين تاني كسوريين كوا ما أنت دربان كجراعية السود وين يا أيار دي تصيح حبسية دي كتيرة أو فلسطين كليتة أيار دي تصيح واحد دي شيء يا ذلك الدولة بقى مسؤولة هيد وما دنا يساقه ونروح يمكن كمل دكان لما أنت يا واحد نشدنا نباصا برضه الصومالية ما قرنا إنه واحد كله إردنيش بي واحد يبغى واحد سومالي لان هذا إردنيش بي واحد هبلو إن أتكبر بديسو واحد أبدره وأترهد لك الصومالية بان حراشة يا هل كان يدعي الكوري يجلس ككانت إمارات بينو يمي تحس الشيخ محمود بصحيحي وكوري يجلس كده ولا هي يقول يانك وقف ولا بوقي عيد كستوي وقته ويه هل كيو وراغني ككيناي ولي دولك الصوماليات يبدا الصوماليات بان اتوبيان يا امحار كوريجين يا قورا امحار بان ربا هل كو ككيناي هل كو ككيناي انو قورا امحار دونتو ورال كو ككيناي هل كو ككين وحانو لانا يومد الصوماليات سوق الهرقيسية برعية بربرة نوالو واحد ساند هاي ستا سوق هذا ومد الصومالية دا شوكتا هرقيسية برعية بربرة ينسونا وينية حسن شيخ محمود يا دولة وحانو لانا هاي وحالا واحد عيدا هايسو وحالا واحد ومد هايسو هذا سوق الياننا وانو كسونا وينا ومد يدي وقوضيا من نما الصومالية بو سونا وين انتو من نما كبوتك وقو صحيحي ايو هدنا ابي احمد لاي هاي بدي يبرق اللو وريق انا كرسك ايقو هاي وحكويلي أبيو لباحي جيس كاتهاي أن اللباحي هالكا إيقادك أو برطا إيقوهاي قلوك أني أنا كوسيحيحي وايهي وريا حقوكا كيني أود أو كوسيحيحي يدول صوماليهد والصوماليان معندرا بيهاي ستي والصوماليان يقرانا يا والباسابور صوماليهد بان ستا برعانا وانكايم والليلة يدو يا إيقاق آخر سنة يكا كري أنا قاوة هاد برعاتشو قان وريق مغلبا سابور صوماليان ليضحي إما كان دي في هذا كاركا وحا فضو وضو وعي ليضحي ان باسابور بايو باسابور كاينو إلا عليو وردتك أي نعيارة كده ينو وردتك أي نخنايات كده ينو وردوليس بايا هاي وحي ينو وريا إنان كبط بضين يا إنان كبط بضين يا إنك بتبدين يا إنك بتبدين شو بقى أكوتش رفعت سو ما شو بتن سو ورجع شعر قرية شنتي نبغى ورجع شعر قرية ورجع شعر قرية بحكي يا جنسان ورجع شعر قرية ولا ليه هذا هو واحد دي شقية دولة الصومالية وحنو شقية ومد الصومالية وحنو شقية دولة الدول كان يحدوده سبدي يبري مسؤول ككا وحنو شقينا وحنو شقينا دل كان يدد كان بدبادي ومد قبلة وقوي كنا ولا ساكة بقول كيف سديت وقوضيا دولة الصومالية دي بقول كيف سديت ومد قبلة وقوي كنا ولا دوادين ديار وايا ومدني أم حار ما أقرأ قورا أم حار نحي صوم قبان قرمون نحي صوم قبان دل كي يدد كودي لاشنا ينبدي يبري وحنو لنا هي دولة الصومالية أما حسن شيخ محمود وار من نمضي ساكات هايسا إساقو انتو كو صحيحي أيو هدريس اللي حسن قرسيقا كوكو ما هينكرو إتو بيو نال أرضي إساقو قد كو كدو لأي حتا قولا أمحار كوحي سينا يا آي تهي إنو إتلاي يكرسيقا هلا كو قصيها يكلية ومي الله وقاك إنا بربايو سيدكو اللي وريقا ليسو هدو وحن أمد الصومالية دو شيقينا isagu wuxuu islahaa midnimadii khiyaane laakiin midnimadii bartaas ay ku jirtaa ummada hargeysa joogta waa kuway wada daawanaya saxda miidan quraya ummada hargeysa joogta isaaq iyo ciise iyo samaroon iyo cid walba leebriye barbariye hargeysa jooga ma ogolayn inta ka doodo xidanto ma ogolayn dhulkooda badiyo bari lala wareego ma ogolayn ayu ubadkooda cunaan ma ogolayn dhulkooda 15 milyan ama 18 milyan oo Itoobiyaan soo galaan ma ogola موغلا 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 هذا هو حنو شغينا أدير انت راف مرها دو أمحار نولا قلي او قولا أمحار نولا مرا ايو حنقا مغناط وي هل كعادو الصوماليات عادو مد الصوماليات عادو نوغو شغيسو انك عادو يقو ويتوبيا عادو يقو ويتوبيا عادو مد الصوماليات أدير صومالي ويقد بيس تليسي اتوبيا قديه دا حسوق يدا كصعدا ورادو صويك ورادو صويك قديه دا حسوق كصعدا أرد سؤال بلوك سيسوها يستان
كوي على قولي بدي يدل بلاش على الصهري إثيوبيا ويسقون إيسا مر هدي لي بدي يدل بلاش على الصهري ويسقون إيسا لما أنت ضحي إيمان إيسا هرجيسا وحي